انا رفيق، راني في هاد الجمعيه تاع الرياضيه. تلاقيت تما بصفه يعني كما يقول لك بار ان بيور ازار. كنت نحب ندير الرياضه وحدي، نمشي برك هكذا ندور في هنايا، نجي لاصابلات كيما هكذايا نمشي وحدي. من بعد شفنا واحد الزمان كانوا هكذا مجموعه هكذيك، شفت الله يبارك، دخلت معاهم لقيت لي دو كوش الله يبارك، سي دي جون كي سون سيرتيفي، سما عندهم الامكانيات وعندهم كيف يقولوا لي كومبيتونس كيما يقولوا. شفت تما يديروا حاجه مليحه، ومن هذاك النهار عدت نحس روحي مرتاح بزاف بزاف، باسكو لقيت الرياضه شغل صبت روحي فريمون بها مليح. باسكو كنت الانسان يخدم في مكتب ولا ميم يخدم في بلاصه اخرى لازم له يدير ممارسه رياضيه شغل بصفه ماشي بروفيسيونيل، ولكن بصفه كما يقول لك مدروسه وبصفه علميه اذا صح التعبير، ويلقى الانسان صحته ويدير حل طول عمره. وكاين عده امراض هكذا لي زارتيكولاسيون التنفس، كاين دي جاست تعود تقدر ديرهم كيما تقدرش مع الانسان يكبر جامي يرجع للوراء، ديما شغل يوضر الامور هذيك. دونك الحق صبت روحي مليح مام في الميدان العمل مام في الدار مام، كان واحد كانت عندي عادات اللي ما مليحاش، ربما نرقد بزاف ولا نضيع وقتي في مكان اخرى، لقيت روحي مليح ندخل مليح نتنفس مليح نرقد مليح الى اخره. يسمى فيها غير فوائد وغير الصحه ان شاء الله للناس الكل. وكاين اماكن كيما هذه كاينه في الجزائر الحمد لله، الانسان لازم يدير الرياضه في اي مكان كان، مش لازم يجي حتى لصابلات ولا هذيك، كاين اماكن شاسعه يعني يقدروا يتنفسوا فيها ولو بصفه عائليه كيما هنا. الحق كاين ناس فريمون تري تري بيان، كاين يا سيدي فامي، كاين ناس يجيبوا ولادهم نساهم ثاني هنا يوم يديروا معنا الرياضه نورمال يعني ما كاش. والحمد لله يعني صبنا رحنا مليح مليح، وكل ما نتلاقاو عرس يعني ماشي قال vraiment comme des professionnels en Agdic. Moi, j'ai connu le club par pur hasard. Je faisais du footing. Au bout d'un moment, il y avait un voisin, il est venu, il m'a donné l'adresse du club. Je les ai contactés sur Instagram, puis je suis venu et j'ai commencé à m'entraîner avec eux. Ça va faire plus d'une année. Ça va faire plus d'une année depuis que j'ai commencé avec eux. J'avoue, je ne regrette pas, j'ai fait de très belles rencontres ici. Les deux coachs, ils sont extra, que ce soit Salim ou bien Akram. Et quand vous voyez une heure de temps, on ne ressent pas vraiment, on ressent pas la séance. Elle paraît tellement courte que puis voilà quoi. Bismillah ar-Rahman ar-Rahim, Mahami Yassine ma'akoum. 37 sana, 37 sana. نشكروا لي كوتش سالم واكرم على المبادره الحسنه اللي داروها هديه، وين تلقى دو جان كيما هما يخصوا الوقت تاعهم ويجيبوا لي جان باش يبعدوهم على المخدرات ويبعدوهم على الافات الاجتماعيه، حاجه مليحه بزاف بزاف. نشكروا سالم كيما قلت لك واكرم يعطيهم الصحه، وان شاء الله المبادره دي تتعمم هنا في صابلات في بن عكنون في بوشاوي في حامه ان شاء الله، واللي جاني بعده على التدخين والمخدرات. والسلام عليكم ورحمه الله. سي ناصر محمد اكرم، جي 27 ans، سوي كو سبورتيف اون بارال، سوي ريسبونسابل رايون ترافاي اون بارالال، مي مون ميتي دو باسيون سي لو كوتشينغ لي دي دو كروس ترينينغ سيل. سي نوتر الوغ بودا بور كومونسي كروس ترينينغ سيل، سي ان جروب دو سبور اون بلان اور الى كريي صافي 5 كورون با اكرم اي سليم. L'idée c'était de regrouper le maximum des gens pour rendre le sport accessible les toutes catégories d'âge. Alors peut-être l'idée où on a fait la foire, on a commencé avec 10 personnes, des séances de coaching régulièrement, quand elle a été la taille du mois. Après, on a l'idée pour avoir plus d'accessible les gens, les merdes qui disent la foire et tout. Du coup, j'ai l'idée de la sablette. Au Dakar, on a fait la foire 17h30, toujours en plein air, ou le vendredi à 8h du matin. Qui m'a fait la séance, il y avait toutes catégories d'âge. Il y a les femmes âgées, les enfants, les adultes, les ados. Le but, c'est de regrouper les gens pour faire du sport. Voilà.